السلام عليكم. وعليكم السلام. السلام عليكم. وعليكم السلام. ورحمة الله وبركاته. عليكم عليكم. حياتك البارح زين، اهلا وسهلا. الحمد لله. خاتمة الحمد الأحزان. لله. خاتمة الأحزان. اهلا وسهلا. يا الله. تفضل، استريحوا، رحم الله والديكم. والديك يا الله. رحم الله والديكم وقرأ سورة الفاتحة. الفاتحة. بسم الله الرحمن الرحيم. اللهم مساكم الله بالخير. الله بالخير. الله بالخير. جزاكم الله بالخير. الله بالخير. الله بالخير. بالخير. الله بالخير. قهوة يا ولد. يما افا عليك، انت اللي علمتيني الاصول، تاليتها هيك تسوين؟ كرهك النوعه الوادم ما تعرفه وما تعرف شنو السبب. ولما ما ترحين شو يقولون عليك؟ عاد روح الخاطر الشيخ عجاج. يما موش بيدي. موش بيدك شنهي؟ كان تضيعين الاصول يما عليوي، ترحين حالك حال النسوان وتقرين الفاتحة وتردين، هاش قلتي؟ قلت لك يا يما ما اقدر. دش مالك ولدي يما، ولدي يما، ولدي يما، يما البيت، يما البيت، يما زينة ومالي. انا تعالي يما، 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 يما القى الحلو وش معنى ما القاه. يما عطيت نقلي فوق علوه، يما نقيت الغريب وراد كروه، يا يما، يما، يما نقيت اخوي وقال بلوه، يما، يما، يما وين اولي؟ اي والله خيا انقطع قلبي. يما، يما وليدات ما شفت وبنية، يما، يما شقر القصيبة وحمر العمية، يما نولينا، يما. كان ماليا وشنو سالفته؟ ايش مالها؟ شو هسه ما جت؟ ستي تجي تجي. أمو مو خاف ما تجي. يا بوي لها فرج وقتها يا خايفة. كان ايش قلت خيا؟ يما شلون بيا؟ والله تجوزين من سوالفك من دهر فرج. يا يابا. يما. الله يعطيك الصبر يا ابو عيد. مشكور يا اخوي. الله يرحمها. ويرحم والديك. اقول لك خالي، ليه متى طلع من التوقيف؟ ما ادري. اخ والله من يصدقها، امس مقلوع بالتوقيف واليوم بصدر الديوان جاعد ويم المحفوظ. لا والنوب المعاون ومدير الشرطة قالوا له الله بالخير حظوظ. اقول شمالك؟ شمالك؟ لا شمالني، ما بي شيء. انت شمالك؟ شو تخزرني؟ انا خزرك؟ لا عمي، انا عيوني هن هيك. بس كم عاد؟ شلون ابو هلال؟ هلا. شمالها؟ كان انت الا تندق بيه، ما تعرفه ما يقبلك. كا بس انا ما يقبلني. صدق عود، حتى انت ما يقبلك. لا لا، انا علاقتي بيه كلش كواكه. دخلها سكته، حتى الله بالخير ما قال لك. بسكم بسكم. عليوي عود ورا ما نكف الفاتحة اريدك. صار محفوظ. بلا محفوظ، انت اخوي لو نسيت. لا ما نسيت، انت اخوي وكبير هالشنقال، بس انا احق من غيري اقول لك محفوظ يا ابو عيد. الله يعزك يا اخوي. قهوة يا ولد. يا زينة. جاية ما تقول هسه بيجي لي ذبي لي دمعه دمعتين. يا ماي عماد عيني، مريضه ساقه بوجهي، مريضه خيا، مريضه مريضه ابو عليوي. يماي يما يما صبحتني من اهلنا اليوم مهدوم، صبحتني من اهلنا اليوم مهدوم، ساقه بوجهي خيا، مريضه مريضه وداعتي. قعدي قعدي، سوي لها خيا، سوي لها رجال. يماي عماد عيني ودرس قلبي خياي. خيا يا بعد قلبي. اقول لك شو عم تسمع تبكي؟ تبكي بقلبها. شنو هي؟ لان امهاتنا وصاب كل شي ماكو، وانا خيا تقولين امي هسه ماتت. شا وانا ذبيت لحم لا بيها لا عليها، اللي يقول اليوم ابوي شالو. يما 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 يما. صديق كذيب، ولك ابوي ما بكي عليك لهذا البكي. انا لازم ابكي عليها الدم. انت تحكي صدق؟ كا اكذب عليك؟ كان من كونك هيش ليش ما رحت الفاتحته؟ اسم الله عليها. اسم الله عليها شنو؟ جاي غير ماتت. ولك انا ما احكي على نوعه. جا علي من؟ على فتنة موتة حبوبتها، معناته راح يتاخر زواجي منها سنة كاملة. هسه انت على هاي مقضيها ابواكي؟ شاولك هي هينة علي؟ اهلين؟ ها. صحيح انت اخوي الكبير. اي. لكن انت صدق اغم. ها؟ عريفي ما تقول لي عليش مخور. ولك شلون ما نغار وانا عريف شفتاغ غيث المدحبل، السلف كله يحسب لي الف حساب، هيك يروحون للفاتحه ويعاقبوني وما ياخذون وياهم. شو تسوي؟ روح باكر. ولك اروح باكر شلون؟ ايش حالاتها هيك بندخل ويا المدير والمعاون ويانا واذرع الديوان كتف بكتف ويا المدير، والوادم كلها تنوع علي هاي هاي تعبك انت وياه. شو عافوك ومشوا؟ كلها من ابراهيم يغار مني، اخ وروح جدتي نوفا يغار مني، يخاف لا المدير ينغنى وياه ويظل هو لوحده، وانت تعرف انا اللي ممشي الامور كلها هنا. عريفي كان المدير يعرفه؟ جاولك اكو واحد بالسلك كله ما يعرف شو اغلها اغلها هيك سامع بي. صدق عود. شلون؟ وروح مزعج، انا لو بمكانك هسه اطشهم للديوان واقابلهم اقعد. ها؟ لا لا اروح باشر عود. وروح مزعل، انا يوم منك جا هسه رحت عليهم. اقول له ما تسوى بعد اروح باكر. وروح مزعل، انا يعوفوني هيك جا اللي لحقتهم. اقول له عمي ما صار شيء. شنو ما صار شيء؟ وروح مزعل بس. جيناج يم البيت جيناج، اي والله خيا خيا مثل باك تلزمزم لقيناج. اي والله يا معجاج يا كشرنا المغطى وما لقيناج. يما عزيزين سولف. والله خيا عزيزة وعجاج خيا خير المرة. اقول لك خيا نمية، انا لهسه ما مصدقة ام علي وسوتها وجت. تيجي خيك عشان ما تجي، هو اصول يوم موش اصول، هو هذا الموت وينخاوى على كل راس. اي خي انا موش قصدي، بس انا لا اعرفه ام علياوي ما تحب نوعه الله يرحمها. شمالك فوزية ما جوزين من سوالفك خايبة، سكتي وقتها لحد يسمعك انهي جنبيتك. ايش مالها فوزية؟ هيك ماكو شيء، خربجت خربجت خربج ما تعرفينها. خيا خيا يا معجاج خيا. والله خيا عزيزة. يا وداعتي البيت خالي بلا ما يسوى شيء. يا تعالي خيا. إنا لله وإنا إليه راجعون. وخر مني. مالها هاي؟ شي؟ خيا عمت عيني يا خيا ودرس قلبي. خيا ذبن عمايل خيا، خيا فنك فنكنا خيا. الله يقبح حال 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 جابنا. بس شتموتي. شنو السالفة؟ قالوا منسية، لكن مش هيك، أمي تمرض وما حد يودي علي. خي فهيم، مو قلت لك لا هي مريضة ولا شيء، بس هي سودة علي، راحت من بين ايدينا بساعة بساعة. خايبة أمي وأنا أعرفها، الزوم هامليها وغاهريها وهالطاحت فرد طيحة. هسه شلون خي؟ تعوفين العزا والنسوان وتقعدين هنا؟ ولك يا نسوان، هاي لقعدانا وياهن، هاي نوعه نسوان العشاير كلها ما يملن عزاها. أنا أقعد ويا نسوان التعشى ما تغدى. خي فهيمة ما يصير. لا يصير، شنو ما يصير؟ أنا فهيمة بالتمناحي آل شنقال، ما أعرف الأصول وفضة الشور علي. خلف الله عليك. وعليك. قولي لي خو مو أحد مد إيده على غراض أمي؟ أقول لك خيا نومية، شنو هي؟ ما تخلين وردة تروح الفتنة وتعرفون شنو هي السالفة. خي احنا ايش علينا؟ عيال بيت وبيناتهم. يا خي بدي اشوف السالفة شنو هي، كان ليش هيك هاي يصيح بوجهك؟ لا هي مو صيحت بوجهي، الا هي المرأة حزينة، اي حزينة ومو بوعيها. خي نعذرها. شوف اقول لك نومية، وروح ابوي انا لو صايحة بوجهي لو طمها على حلقها. اوه يا فوزية خي شجعك ما تقولي لي. اقول لك يا نومية، دخلي وردة تروح وتعرف ان فهيمة شمالها زعلانة، ايش مدري ايش ما زعلانة عليك. يا علي اي كل شيء يصير. وانا ليش؟ هيك كل شيء يصير. عقلك يما وريده. ها يما. عقلك يما دا روحي على فتنه، قعدي يمها وشوفي لنا القضيه شنهي ما شني. هسه يوم دخلت هاي العيطه الطويله اللي مسودنه وطرت المضيف وراحت لغاد وعيطت علي، شنهي انا موتمها؟ شنو السالفه؟ ذهبت امي وين؟ خيا فهيمة، شاتي ما تعرفين عمتي الله يرحمها ما تحب الذهب؟ ما تحب الذهب اي، لكن ما تلبسه. شنو قصدك؟ مرحومة امي ما تلبس الذهب، لكن انا عارف عتها ذهبات، وين وديتنهن؟ خيا ذكر الله، شنو احنا ضاميهن لو بايقيهن؟ كل شي يصير. فهيمة لهنا وكض لسانك، شنهي انا وبنتي ما شايفين ذهب؟ فضة. اريد ان ذهبات امي. وين راحت؟ حجرة حبوبتك. جا عليش زعلانة؟ خلي السالفة هسه مش وقتها. أقول لك أظن هم مزعلة فضة، جا ما شوفيها جت مهمومة. فهيمة ومهنوعة وعدك الحساب. اي والله. أقول لك نومية، شنو هي؟ جا ما تجي وردة ظلت قاعدة، خلي تعلمنا بالسالفة. ايش كثرت لحين قتلتيني اللي جنب بيتك. يما.